آه، شكل الدوام. ايش حقول لهم دحين؟ قول لهم سيارتك تعطلت. كل يوم اقول لهم سيارتي تعطلت. قول لهم جدتك ماتت. تاني جدتي ماتت؟ وانا عندي كم جدة؟ خلاص، انا احسن اواجههم بشجاعة واقول لهم الصراحة انه راحت علي نومة. استنى استنى، بلا صراحة بلا بطيخ. الو. معليش عشاني مريض وما نمت طول الليل. بنتي كانت مسخنة وديتها الطوارئ وانت عارف. الله يسلمك. لا الحمد لله اطمنا عليها، بس تكفى دق عني الكرت. مشكور ما تقصر. اوف. أطفح راتبك بالحرام يا ولد آدم. كل لحم نبت من سحت فالنار أولى به.